صباح الخير. يوم الحد رايت ساعة اكزاكتومون درت فيديو من الكارتي، جاتون با لو بارك، درت نوريلكم الطريق تاعي كيف باش انا نروح للبارك وتشوفوا وين نسكن. فوالا لو بوت تاع الهدف واحد تاعنا قال لي انت تهضر بالقاوريه جيسيغي، انا ما نديرهاش بالعاني خاوتي، ما نديرهاش كاع بالعاني، ما نردش كاع البال حتى نصيب روحي نهضر بالقاوريه مكسره، يعني القاوريه تاع الجزائر ما عرفتي. انا اليوم لو بوت تاع الفيديو trouver des réponses à des questions اللي جاوني فيها راسي. Je m'explique. Dernièrement, on a fait une vidéo sur le derby algérois. ونحكي عليه انا نحب الديربي الجيروا ونحب لا ريفاليتي مع لي جو سميث. انا مولوديان دون السون، انا جو سوي ان مولوديان افون ما نيسونس، ما قبل ما نزيد انا كنت نحب مولوديا. الوغ تو سو ديربي لي تري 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 امبورطون، ليستوار تاعي وليستوار تاع الفوتبال اللي نحبها انايا. Dernièrement, et puis des amis pour me guider, m'a dit, me corriger, me guider, des amis Smith et des amis Mouloudiens m'ont envoyé des vidéos sur l'histoire de Mouloudia, chacun à sa manière. Et en les regardant, je commençais à réfléchir. Il y a quelque chose qui est anormal dans l'histoire des deux équipes. Les deux équipes, d'après واش يحكوا، زادوا في كارتي واحد، ولاد حومه وحده. Ils avaient le même but. كيف ما يتعرفوش؟ Comment qu'ils s'entraident pas? Bon, c'est vrai المولوديه هي الاولانيه كيما لي سيبورتي لو ديريجون تاع l'US ولا ما يقولكش رحنا نشوفوا les dirigeants تاع المولوديه pour nous aider, on le remercie ولا تما ما كاش منها. انا ما نامنش، انا كاريمون ما نامنش من حومه وحده، من البيت واحد زعك سوا ديزون الطوريين. كيف ما تخسيش وما تخسيش. اوسي يا اون شوز اللي الوغ هادي انا نكرهها من زمان، كيما المولوديه كيما من اليو ما الشهداء تاعنا يا با ما عندنا مولوديه ما عندها شهداء واليوسما ما عندها شهداء. سي الجيري كي الشهداء في زوج تاوعنا، في زوج تاوعنا. تسمى عمار حمادي ماشي شاهد ولا خلوني علي لابوينت ماشي شاهد. تسمى وعلاش هادي زعك تاعهم انا هادي ما تدخلنيش في الراس. يغنون لا كرياسيون تاع المولوديه بلوتو تاع اليوسما مانيش ندوتي برك جو كومبروندر كيما من حومه وحده من كارتي واحد ينوضوا افيك لو ميم بوت ما يتعرفوش. سي با نورمال. ماما واحد بنادم يسبوز دي كيسيون، ماناش اني با لي مونطون با نجمع الزبريك ولينا افيك لو طون تكذبها تولي صح. نو خو يبني الوقت وين ايبي سي امبورطون مي سي با فيتال. الواسم نتوما ولاد حومه في زوج في كارتي واحد، نتوما تعرفوا البروسيس كيف يديروا ان كلاب، ما تعاونوش الاخرين ولا الاخرين ما يسقسوكمش. مكاش من هادي كاع يديك. Et puis, je sais que mes parents, c'était des moudjahidines, ils étaient là, attachés à la zone autonome. Et Yassef Saadi, c'était un grand monsieur, t'as dit qu'il dit. Et lui, كانوا عندهم مجاهدين des fidèles يحبوا المولودية. Parmi eux, mes parents. Mes parents, c'était des mouloudiens de naissance. Ils ont toujours supporté le mouloudia. Baba qui serait très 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 jeune. مستجرة تاع في اللي يعرف سنتوجان زمان كان الباركي تاع الطوموبيلات، وكان واحد شغل يبيع لي ساندويتش اللور كي مور لا تريبين اللي داروها جديده اون فاس الفيراج
كانت وين يديروا لي سكور تماك موراها يافي ان بتي باركينغ وكان واحد يبيع شغل الكرقوطه كانت شجره كبيره بابا طاح منها ما عندوش دراهم الله يرحمه ما ولا شيبا واش كان يدير فوق هذيك الشجره طاح منها دونك المولوديه سيتي كانت ما يميليتي ماتنون دوك مولوديه قبل من الافلان ما قبل من بوكو بارتي بوليتيك مولوديه en elle-même c'était un parti politique. Bon, جاو l'USMA, il y avait la création d'autres partis politiques. مانيش نقول ils ont adhéré لهذا ولا لهذا ولا je ne sais pas انا moi واش ما علاش ما قالوا ما يهضروش صح يا quelque chose qui ne va pas. Et puis je me rappelle une vidéo ديال واحد السيد يقول لك بلي المولوديه ما حبوش اني سميث ودارين به وقال لك مولوديه يفولي با اريتي ورحنا وتهددنا عليهم بالكوابس ساك les anciens supporters تاع l'USMA et tout ما تهددش ما يعرفش ما نكذبش عليكم جبيل دير ما يعرفش فاميلتي مايت ما با فيغ سا والله ما يديرها والله العلي العظيم ما يديرها في وقت الثوره ترفد كابوسه وانت وليد القصبه وتاعك عمومي وبابا ويخليوك اني نقول لكم والله ما ديرها والله ما ديرها هادي فاسي اونتر بارونتيز كل واحد il a fait ce qu'il a pu mais il y a des trucs les saros qui sont un peu bizarres et puis en 62 انا نشفى في 62 في القصبه j'étais petit mais نشفى même très bien. Juste après l'indépendance, cette période-là, certes, je me rappelle, à Moumir, des mitraillettes, des kalachnikovs, ou Idjara, ou les tirs, ou avec Shteh, ou là. Il n'y avait plus Shteh, il n'y avait plus. Le Hassan Tchalta, Kbira. Et c'est petit, je n'ai pas compris ce qui s'est passé. Et j'ai jamais cherché. Plus tard, j'ai su ce que Wassar, mais avec le temps, je n'ai pas cherché à trop à comprendre. Et récemment, j'ai vu Yassou Sadi, une vidéo, il n'y a pas très longtemps. Il parlait, il avait 1500 ou les 2500 FIDA qui étaient opposés. هذوك صحاب اللي جاو من وجدة ملي فهم l'armée des frontières et tout. انا ما درتلاش قصه كاع يديك جيت راسي في جهات واحد اخرين. Et en 62, maintenant je me rappelle, il fait un discours pareil, et puis 62, le président de l'USMA c'est Ben Bella. Alors que Yassou Sadi s'est opposé le Ben Bella. La Casbah s'est opposé les trucs dans les frontières. Donc, qu'est-ce qui s'est passé? Yassou Sadi راح عطى الكلوب تاع اليواسما للبن بلا ولا بن بلا كان يسيبورتي اليواسما من لي فرونتيير. هذا il me semble qu'entre les deux équipes il y avait un différent politique. C'est pas possible وما فيهاش عيب يعني puisque المولوديه كانت من قبل المولوديه كانوا نقول انا ما على باليش كانوا هادوك ايطوال دو نور ولا كانوا ام بي بي ا ولا كانوا tous les partis اللي كانوا في هذاك الوقت peut-être المولوديه adhéré لهذاك الشيء. Il n'y avait pas de parti politique. المولوديه a dû adhérer. يقول لك en elle-même c'est un parti politique. Elle a dû اسمع في الله يهديك. Elle a dû المولوديه a dû المولوديه a dû سمحوا لي المولوديه a dû adhérer à un parti politique qui était autre que l'USMA avec Yassou Sadi. Mais non, Moualia, ils étaient relativement à Yassou Sadi parce qu'ils militaient pour la Casbah, la Wilaya 3, la Wilaya 4. Voilà, mais mes parents ou toute ma famille a milité pour ça. Ma famille, c'est prouvé, ma petite frère,
اللي حاب يروح لجوجل يشوف. ايه با يا يو ان ديفيرون بوليتيك سي بوسيبل، مي دو لا يكتبوا علينا على ليستواغ اي دي جون فيان راكونتي دي بوبار والدنيا بي يهضر على مجاهدين والاخرين باسكو يزيتي فيغي روج ما يهضرش عليهم ولا يزيتي نواغي روج ما يهضرش عليهم. لا سي با ادمي، سي فريمون سي با ادمي. مكاش كيما واحد كيما انا اللي يحب الدار بي يكون حر. هادي تاع خاوة دون سونس انا صحابي كاع ياسما لي ريسبكت، مي في الدار بي انا ما نحبش الياسما بور مانتونيغ لا ريفاليتي، وانا كبرت ما نحبش الياسما pour maintenir cette rivalité. Et je leur veux pas du mal, le Srabi ou le club ou là. Non, c'est juste pour maintenir. Ouf, c'était juste là-bas, c'était un anniversaire. Le Khawa, il n'y avait pas Khawa. Al-Mouloudi et les Schmiss, et ils étaient rivaux intenses. Nasser, il dit que ballon, mais. Maintenant que je comprends, c'est beaucoup plus que ballon. هذيك تربيات ثقافة جو نسي با. ردوا لي ولا تعرفوا لي واحد اللي يعرف ليستوار لا فيغيتي. انا جوني مار بلي حكايات بوبيلار والدنيا لا فيغيتي كالكو سوا مرة مليحة هي. Et puis comme par hasard, l'histoire تاع لي دو كلوب دابخي موا اوسي، راني نقول انا واش نخمم تشبه الدولة. كيفاه خلقت الدولة يحكوا لنا حكايات ويركبوهم ويبير شغل يديروا لك الضباب على عينك. انا جو سوي سيغ كو لي دو مانيش نقول كدابين نو حاشا، راني نقول ليزون اومي نساو كالكو مو دو فيريتي باسكو سا ne plaisait pas باسكو انا نشفى entre le Mouloudi et l'USMA, c'était rivalerie تاع فريمون نكرههم ويكرهونا لا فيغيتي دوك ما نجحوش. مي سيتي انا في بالي سيتي بيان بور لو ديربي. Il y avait d'ailleurs une seule histoire que je me rappelle, انا كنت في الستاد، une bagarre générale qui a été مزياني ومعروف، ضربوا وكملت في الستاد بالقراع والدنيا. الماتش ايتي رجوي فهمتي ليبوك تاع سمان وصالح كريمو برناوي جيتي لابا يا باغ 62 جيسكا انا كنت في حتى السبعينات كنا دايرين فيهم الباطل، يعني كربي واحد كنا دايرين فيهم الباطل. صح مانيش فاكر نوت باغار بوسي لا فان دو ماتش اون ايتي شامبيون دالجيري on avait besoin d'un match nul وكنا رابحين 1-0. ils ont égalisé les dernières minutes وداروا علينا دورة كحلة في 5 جويي بلوفي هذاك النهار. اسمع داروا علينا دورة كحلة on était obligé de نشدو سكور à tout prix finalement ce qu'on a pu, mais à la fin c'est pas ولاد الحومة. انا نشفى والله العالي العظيم غير هاد 2 مات عليه في 5 جويي كيما راه تجبين اوفيسيال، غير بيني وبينهم غير هذاك الكيلو وين يديروا باش لي سيبورتر ما يصوتوش. بن شيخ قتلوه بالعصا، دار وليد حمتو قديوره كوم باغازا قتلوه بالعصا. سيتي با اون ايكيب تاع خاوة فهمت. بعد نون صاريف في الستاد خاوة في dans la vie y a pas de problème parce que انا نص فاميلتي يو اس ما. مي في الفوتبال on les déteste ils nous détestent يعني ما نكذبوش على ربي. انا سكو جو voudrais savoir يعرف l'histoire réelle تاع المولودية surtout le côté politique comment il se voyait pourquoi هذا تاع الجيران ولاد حومة اللي ينكروا هذا ينكر هذا c'est tout. Et pourquoi Ben Bella est devenu président تاع l'USMA في 62. السلام عليكم خاوتي، j'espère que ما قلقتكمش، ربي يعيشكم.